الأستاذ حجل على هذه القصيدة الرائعة. ضيوفنا الأعزاء، تتوارد الخواطر فرحا وتبتهج النفوس تألقا، وكل من هنا يريد أن يقدم للمحتفى به ولو كلمة واحدة، وما ذاك إلا حبا فيه ولمكانته عندهم. والآن مع أحد أبناء الأمصم البررة، مع الشاعر أحمد عبيد الله المنتشري بوح القصيد، فليتفضل. السلام عليكم ورحمة الله. الحمد لله والصلاة والسلام على رسول الله. الحمد لله الذي جمعنا في هذه الليلة الجميلة، ليلة الوفاء، من أهل الوفاء لأستاذ الوفاء. قد يكون لم يحالفنا الحظ في أن أتكلم عن الأستاذ عبد الله، ولكنني تتلمذت في مدرسة أخرى وتحت إدارته، وهي مدرسة الحياة، فشكرا له فقد تعلمت منه الكثير، وأسأل الله أن يجزاه عنا خير الجزاء. مشاركتي قد لا ترتقي إلى ما نكن للأستاذ أبو محمد، فكلكم معلمون وأصحاب لغة، وما أنا إلا تلميذ لكم، فإن قصرت فمن نفسي والشيطان، وإن أوفيت فمن الله سبحانه وتعالى. فبسم الله أبدأ قصيدة بعنوان طلع النضيد. يا حرفي يقبل ويا فكري تولى القصيد، اليوم محتاج لك فز المخايلها، زين سطوري لهم وحاول طلع النضيد، وهز جذع القصايد من معاملها، سطر بليلة وفاء مطلوب عقد فريد، واسي حروف الهجاء وامسح ماليلها، رتب لي الفكر في ليلة مساري بعيد، دوز طروق القوافي من تراتيلها. يا حرف يقبل ويا فكري تولى القصيد، اليوم محتاج لك فزل مخايلها، أجعل سطوري لهم واحة وطلع نضيد، وهز جدع القصايد من معاميلها، سطر بليلة وفا منظوم عقد فريد، واسي حروف الهجاء وامسح حماليلها، رتب لي الفكر في الليلة مساري بعيد، دوزن طروق القوافي، دوزن طروق القوافي من تراتيلها، في الليلة الموقف يصل كل بيت، ليلة كساها الوفا والزم تعاليلها، ليلة وفا للذي علمه وقوله مفيد، أستاذ علم وفكر لمعلم يجيلها، مخضرم العلم بالعرضيتين العميد، طلابه اليوم في أرقام منازلها، مخضرم العلم بالعرضيتين العميد، طلابها اليوم في أرقى منازلها، حليم موقف رجل حكمة ورايح سديد، بالعلم نور قلوب النشء مركيلها، يا أبو محمد، يا أبو محمد لك الله عند ربعك تزيد، حب وغلا واحترام الناس من كيلها، يا أبو محمد لك الله عند ربعك تزيد، حب وغلا واحترام الناس من كيلها، وانت غرست لنا مبدأ وبه نستفيد، إن الأمانة قلم والعلم وافيلها. يا أبو محمد تبي تعرف غلاك الأكيد؟ ناظر بليلة الوفاة من جاك عديلها. يا أبو محمد تبي تعرف غلاك الأكيد؟ ناظر بليلة وفاء من جاك عانيلها. جو يحتفوا فيك والليلة وفاهم مجيد، جو لك بنية صفا يا قلب صافي لها. عمرك قضيتها لهم ومن سنينك تقيد مكانتك والغلا يصعب مواصيلها. يا أبو محمد عسى باقي حياتك سعيد، والله يجزى علومك خير تحصيلها. حرفي تغنى بك الليلة وبوح القصيد زاده شرف، وقفته وجزى مراسيلها. يا أبو محمد عسى باقي حياتك سعيد، والله يجزى علومك خير تحصيلها. حرفي تغنى بك الليلة وبوح القصيد زاد شرف وقفته وجزى المراسيلها. خصلات ربي عدد مشتاق قلب البعيد، للدار واهلها وزاد الشوق منديلها. للدار واهلها.